السلام علیکم دوستو، امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اج نی ویڈیو تساں پتہ لگی گیا ہوسی تھمبنیل تکی۔ تے اج ساڑا ٹرپ ہے ملتان نا۔ تے ملتان اک شادی نا ایونٹ ہے، اس نی ویڈیو شیڈیو بنانی۔ تے ہن نکلنے آں ملتان نی طرف، تے موٹر سائیکل پر جاساں میرپور جیاں۔ تے اتھوں اگے گڈی پر شامی 6 بجے، ہن دیہاڑی 2 ہوئے۔ تے ملتان گرمی بڑی ہے، تے اے دوسری وار ملتان میں جائی رہیا ہاں۔ تے سارا سفر یعنی سارا جتنا وی ایکسپیرینس ہوسی تساں نال شیئر کرساں، تے ویڈیو ضرور لائک کرنی تے دوستاں یاراں نال شیئر وی کرنی۔ تے ٹھیک ہے، فی امان۔ السلام علیکم دوستو، اساں آئی گئے ہاں فیصل موور اپر، تے اساں جانا سی لاہور۔ تے لاہور تو گڈی چ پہنچ سی تے او پلان چینج ہوئی گیا، لاہور نا سفر لمبا سی، تے اس وجہ اساں فیصل موور اپروں جائی رہے ہاں۔ تے ہن ملتان پہنچی تے انشاءاللہ گل ہوسی، کیونکہ کافی تھکاوٹ ہوئی، میرپور وی صحیح کم زیادہ سی۔ تے امجد بھائی ٹکٹ گھننے پے۔ تے انشاءاللہ ملتان پہنچی تے فیر اے ولاگ جاری رہسی۔ تے فیر تساں نال گپ لاساں ضرور۔ السلام علیکم دوستو، 3-4 گھنٹے سفر کرنے دے بعد اساں سٹے کیتی، اتھا پہنچی آئے آں، اتھا کوئی کھاساں پیساں تے فیر اگے نکلساں۔ تے سویرے جیہڑا میپ شو کرنا پیا، سویرے 4 بجے ملتان پہنچساں۔ تے تھکاوٹ وی بڑی ہوئی وی، تے امجد بھائی ہور وی نال ہے، اگے پچھے کدھر گئے، تے انہاں کی ویڈیو شامل کرنے آں۔ ہاں جی دوستو، اساں آئی گئے ہاں، کتھے کول گئے جی؟ خانیوال۔ خانیوال، خانیوال اساں آئی گئے ہاں، تے ہن اتھوں اگے جانا اساں کتھے کبیر والا۔ تے تھکاوٹ صحیح ہوئی وی، چائے شائے پیتی تے امجد بھائی ہوری ماڑے نال ہے، تے انہاں کی نیندر آئی وی۔ تے انشاءاللہ ولاگ اساں پورا کرساں، اے ویڈیو ساری اٹیچ کری اڑساں، تے ویڈیو تساں پسند ایسی تے ویڈیو لائک وی کریا، دوستاں نال شیئر کرے، کمنٹ وی کرے۔ السلام علیکم دوستو، اساں ملتان آئی چکے ہاں۔ تے اے گراں آ جتھے شادی نا ایونٹ سی، تے امجد بھائی ہور وی نال اے۔ تے اج انہاں نا ولیمہ سی تے کل انہاں نی مہندی ہے تے راتی برات ہوسی۔ تے انہاں نا سسٹم ذرا الٹا جیا۔ تے ہن تکو اگے کیا بننا۔ ولیمہ تے کری آئے آں، باہر آئے آں تے گراں نی ذرا ویڈیو شیڈیو بنانے آں تے گراں نا تساں ماحول دسنے آں۔ تے گراں میں بیک کیمرے ویڈیو بنانا، نال وائس اوور کرنا ہے، تساں تکے۔ اے انہاں نا گراں آ جی، تے گراں چ سارے ہی مکان کچے، تے ساڑے علاقے جیہا تے مکان لونے ہو تساں لبھنا ہی نہیں۔ تے اے کنک شنک وی جوان ہوئی وی، تے امباں شمباں نے بوٹے شوٹے تساں تکی کنو۔ تے انہاں لوکاں نا میں اک حساب لایا کہ ساڑے تو اے تقریباً 35 سال پچھے جینے پے۔ جیہڑا نظام ادھر 35 سال ہونا سی نا پہلے، ادھر اج کل او نظام ہے۔ تے اے کافی اچھے لوگ اے، غربت وی ہے پر کھان پین شین اگے پچھے خدمت خاطر اچھی کرنے بندے نی۔ تے پھرنے ٹرنے اگے، تے کل وی کوئی ہور انجام جاساں امپورٹنٹ اپر، تے او وی تساں کی ویڈیو شیڈیو بنائی سالساں۔ تے ساڑا چینل سبسکرائب ضرور کریا، ویڈیو لائک کری اوڑیا ہے۔ تے باقی میں سوہنے سوہنے کلپ بنائی نا اپلوڈ کرنا رہساں۔ ہاں جی دوستو، اس گراں نا ناں آ سرائے سدھو۔ تے بڑا اچھا اچھا ماحول ہے گراں ٹائپ نا۔ تے بوٹے شوٹے لگے ہوئے، او تکو جی پچھے جائی رہے، محنت شنت کرنے لوک، مال بچھا رکھیا نے۔ تے انہاں نی مزدوری ہے۔ تے اتھے کمانے کھانے پینے۔ تے صحیح خدمت شدمت اچھی کرنے۔ اساں پھری رہے ہاں تے ہن تساں او جائی رہے جی امجد بھائی یار، انہاں نال اساں دو بندے ہی آئے ہوئے ہاں۔ اے تکو جی کتنا اچھا ماحول ہے، امباں نے بوٹے شوٹے لگے ہوئے، کنک شنک تیار ہے۔ تے اصل وچ اے تساں ویڈیو نا رزلٹ اس تو بہتر اج دیاں سی، تے او ساڑا کیمرہ دوا آ، او آندا کونی۔ تے میں چلو فوناں چ اس طرح گزارا کریے۔ تے ویڈیو تساں پسند اچھنی چاہیے نی۔ تے باقی ولاگ پورا کرساں۔ اور دوستو، فوٹوگرافی شافی بھی کیتی تے اے تکو جی امجد بھائی نا فوٹو نظر آئی رہیا نے۔ اے فوٹو چکانے نے شوقین ہے تے فوٹو شوٹوگرافی بھی کری رہے ہیں تے اپنا ولاگ بھی پورا کری رہے ہیں۔ تے بڑا اچھا ماحول ہے اتھے، پھرنے ٹرنے بڑیاں جگہاں۔ تے اساں نے ذہن وچ اے سی کہ اساں ملتان جانا۔ تے ملتان اتھوں تقریباً 85 کلومیٹر دور ہے، 85 تو 90 کلومیٹر۔ تے اے بھائی ہوراں آخنے سے آئی جو، اساں ملتان ہی رہنے آں۔ تے اے اساں کی پتہ ہے اگے کتنے کھجل ہوئے آں۔ بہرحال کیا کراں، منزل پر پہنچی ہے، منزل ملنی چاہیے نی، کھجل جتنے مرضی ہوئی جاؤ، اس چیز نا فرق نہیں پینا۔ تے بیسیکلی اتنے دور ایونٹ لان جانے نہ ہونے، اے بھائی ہور اتھے کم کرنے چکسواری ساڑے نال ہی۔ تے انہاں نا اپنا ذاتی ایونٹ سی، تے اس وجہ تو اساں اچھنا پیا، دوستی نی لاج رکھنی پئی گئی اساں کی۔ تے کھجوراں شوراں نے بوٹے آیا تے کچھ او تے کون پچھے لگے، باغ شاغ ہے پورا، سسٹم اے وی ہے۔ تے دوا کیمرہ گھندے آ، او کیمرے نی بیٹری شیٹری اساں کری گھنساں، اج اس نی کوئی مسئلہ کرنا پیا۔ تے انشاءاللہ اگلے ولاگ تساں کی انتہائی بہترین ملسن، اچھی ویڈیو ہوسی۔ السلام علیکم۔ ٹھیک ہے۔ کیا حال ای؟ ٹھیک۔ ٹھیک ہے۔ ہاں۔ کدھر پھرنا ہے؟ ہیں؟ کدھر پھرنا ہے؟ ادھر پٹھے وڈھنے آئے۔ پٹھے وڈھن آیا سے؟ ہاں۔ ناں کی ہے؟ اللہ رکھا۔ اللہ رکھا؟ ہاں۔ ٹھیک ہے۔ پھرو ٹرو، پٹھے وڈھو۔ کارڈ پر آپ دیکھ لینا، مجھے یاد نہیں ہے۔ پٹھے وڈھو، پٹھے وڈھو۔ اے دیکھو جی، ہم جو ڈاڈھی مصروفیات ہی ہیں اتھے، ہن کیا کرے بندہ؟ او کیڑے موسم چ امب لگنے؟ امب کیڑے موسم چ ہونے؟ ہیں؟ فصل تو بعد۔ فصل کیڑی ہے؟ کنک۔ تہاڑیاں باڑیاں کیڑیاں ہیاں؟ اے تکو جی کیا ہے؟ کھوہ۔ باولی۔ ہیں؟ اے خشک ہوئی ہوئی ہے، پانی نہیں ہے اس وچ۔ ہمیں واپس بھی جانا پڑے گا۔ اے انہاں نا آبپاشی نا سسٹم ہوئی گیا جی۔ میں نے تو سمجھا تھا کہ آبپاشی نا سسٹم ہے، تے اے کھیتاں شیتاں پانی لانے۔ تے اساں نا فرسٹ ایکسپیرینس ہی آئی ہے جی علاقے وچ پھرنے ٹرنے نا۔ تے کل بھی، کل انہاں نی راتی شادی ہے، تے دیہاڑی پھرساں ٹرساں، تے ویڈیو شیڈیو بناساں ہور بھی۔ تے او بابا ہور پٹھے وڈھی رہے جی۔ اساں کی زبان بھی انہاں نی نہیں آنی۔ بابا ہور کیا کرنے اوئے؟ ہیں؟ بابا ہور کیا کرنے پے؟ او بول نا، کی کردے بابا ہور؟ دس نا، کی کردے پے؟ پٹھے وڈھ رہے۔ تے پٹھے وڈھ رہے تے میں بھی یہ کہیا سی پٹھے وڈھ رہے۔ تینوں سمجھ نہیں آندی؟ آندی۔ جنیو، اے ہونا نے گراواں نا ماحول۔ اے بھائی ہوراں ڈرون ڈاریا تے اے سارے نکے نکے نہیں، اے سارے نکے کٹھے ہوئی گئے۔ تے ہن انہیں اے آخنے ماؤ نے بچیو، کہہ پے کرنے ہو اتھے، ہیں؟ اے سارے کٹھے ہوئی گئے، اساں تے آئے آں اساں شادی پر۔ اے تکی کنو تے اگے کوئی اے فنی شنی ہوئے تے تساں دسنا ضرور۔ السلام علیکم دوستو، امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اساں پہنچی ہیں فیصل آباد، تے اتھوں کھانا شانا کھادا، تے پھرنے ٹرنے پے، ہور دوست یار بھی نال آئے، تے ولاگ اپنا جاری رکھیا۔ تے اچھنے ذرا ٹائم نہیں لگا ویڈیو بنانے نا۔ ہن دوستاں یاراں نال اتھے آئے ہاں، تے ویڈیو کنٹینیو کیتی۔ ہن پھرساں ٹرساں تے جیاں موقع لبھا ویڈیو بنائی۔ چکن چیز آلے جی فیصل آباد، او باوے ہوراں نے آ، KFC باوا ہے۔ تے اساں ادھروں ہی کھادا جتنی ویلیو ہے ساڑی۔ تے انشاءاللہ ولاگ تساں پورا پسند آسی، تے ولاگ ویڈیو لائک بھی کرے تے دوستاں یاراں نال شیئر بھی کرے۔ آئی گیا جی KFC۔ تے ہن جائی رہے ہاں، ہنے پہنچے ہاں، سویرے پہلا روزہ بھی ہے۔ تے تکنے آں کہہ بننا۔ السلام علیکم دوستو، امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اساں راتیں نے آئے ساں فیصل آباد، تے اپنی بری حالت ہوئی گئی تے گرمی صحیح ہے، روزہ وی رکھیا ہوا امجد بھائی، پچھے تے تھوڑی خرابی ہوئی سی۔ تے شہر نی تھوڑی ویڈیو بنائی، او دساں تساں کی۔ پہلا رمضان وی ہے اج۔ ہن اتھوں بس تھوڑی دیر ہی جیاں نکلساں اسلام آباد واسطے۔ تے ہفتہ جی اسلام آباد تے راتی مڑی واپس گھر۔ اے ویڈیو لائک کری اوڑے، دوستاں یاراں نال شیئر کری اوڑے تے ساڑا چینل سبسکرائب کری اوڑے۔ بڑی مہربانی۔ انشاءاللہ اساں نویں نویں ولاگ کنی حاضر ہوندے اساں تے ویڈیو پوری تکے۔ کدھر گیا؟ نہیں فوکس ہوتا، آ جائیں۔ آ جائیں، آ جائیں، نہیں فوکس ہوتا۔ او واہ، امیزنگ کلک۔ ٹھیک ہو گیا۔